زمینداروں کی معاشی قتل عام۔ داسہ ای نائب چیف گیسٹ کو۔ نن نم پاپنہ کہ لکڑ ہضم، پتھر ہضم۔ دا کہ ارے پورا اسہ تو ئنا صوبائی گورنمنٹ آن، مرکزی گورنمنٹ آن 4 ارب روپئی ہر تو ئنا کہ ارے ہلسا بننگ ٹی ءِ۔ 30 سال نا ءِ، اخس دزی کرینو، ہمو تینا دزی تے کہ ارے ہندا کہ ارے 4 ارب ٹی ڈکسا بسنو۔ مون نا تو ٹی صوبائی گورنمنٹ، وفاقی گورنمنٹ 4 ارب روپئی کیسکو ءِ کہ ارے تننگا۔ 4 ارب نا بدلہ ٹی 20 دے کہ ارے ننا مخلوق ءِ بھی بجلی تتوس۔ ننا مخلوق 12، 12 ہزار روپئی بل بھی جمع کریر، لیکن اونا باوجود کہ ارے بجلی ءِ کہ ارے 3 گھنٹہ روڈ آ تولوکن۔ پگہ انشاءاللہ ہائی کورٹ اور سپریم کورٹ نا مون آ کہ ارے نن نے سلیفون، دا تینا مخلوق نا کہ ارے روپئی روپئی نا کہ ارے نیان حساب ءِ ہلون۔ واحد انگا طاقت ءِ، واحد انگا قوت ءِ خضدار نا تہٹی اینو کہ ارے دا ٹینٹ ئنا کیرغان نم کہ نما مونا غیر وڈھ ئنا مخلوق بھی ہنداڑے کو، نال و فیروز آباد نا مخلوق ہنداڑے کو، مینگل و زہری بیزنجر نا افک۔ داٹی کہ ارے اینو کہ ارے سراوان، جھالاوان، بلوچ، پشتون، ہر قوم نا مخلوق اسہ جاگہ کہ ارے احتجاج آ، اسہ جاگہ کہ ارے سلوکو۔ اللہ کہ ارے دا احتجاج پگہ بھی اسمبلی نا مونا، بلوچستان اسمبلی نا مونا سر مننگ کی بھی تیار ءِ۔ انشاءاللہ تعالی اگر اوکا متو اسلام آباد نا قومی اسمبلی نا مونا بھی دا کہ ارے احتجاج سر مننگ کہ ارے کرو۔ کیسکو نا خلاف ہر دے ننے مجبور کننگ خواہرہ۔ داسہ کہ ارے ننا ہندن سنگت آک پاریر، اینو کہ ارے داڑے ننا دھرنا ءِ۔